خىتاي ئاتالمىش يۇقۇمنى نۆلگە چۈشۈرۈش باھانىسى بىلەن شەرقىي تۈركىستاندا يولغا قويغان ئىنسان قېلىپىدىن چىققان قامال داۋاملىشىۋاتقان بولۇپ، ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقىلىۋاتقان سىنلار ھەقىقىي ۋەزىيەتنى كۆرسىتىپ بەرمەكتە. خىتاي دائىرىلىرى ئۈرۈمچى خەلقىنى تېخىمۇ قاتتىق قامال قىلىش مەقسىتىدە 3 كۈنلۈك ئاتالمىش تۇرغۇن ھالەتتە باشقۇرۇش تۈزۈمىنى يولغا قويغانلىقىنى ئېلان قىلدى. ئۆيلىرىگە قامالغانلارنىڭ ئاچلىقتىن قاتتىق قىينىلىۋاتقانلىقى، داۋالىنىش پۇرسىتىگە ئېرىشەلمىگەن كېسەللەرنىڭمۇ ئۆيلىرىدە جان ئۈزۈۋاتقانلىقى دېگەندەك خەۋەرلەر جىددىي ئەندىشىنى قوزغىماقتا. رۇسىيە ئېنېرگىيە شىركىتى گازپرومنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي دۆلەت نېفىت خىمىيە شىركىتى بىلەن تەبىئىي گاز توشۇش ھەققىنى يۈەن ياكى رۇبلىغا ئالماشتۇرۇش توغرىسىدا كېلىشىم ھاسىل قىلىنغان. گازپرومنىڭ يازما باياناتىدا، خىتاي نېفىت خىمىيە شىركىتىنىڭ مۇدىرى دې خۇيلياڭ بىلەن گازپرومنىڭ رەئىسى ئالېكسېي مىللېرنىڭ سىن يىغىنى ئارقىلىق كۆرۈشكەنلىكى بايان قىلىنغان. ئۇنىڭدىن باشقا، رۇسىيەدىكى ئەڭ چوڭ ئىناۋەتلىك ئورگان سبېر بانكا ۋە ئىككىنچى نومۇرلۇق بانكىسى VTB ئۆزلىرىنىڭ خىتاي پۇلىدا قەرز بېرىشكە باشلىغانلىقىنى ئېلان قىلدى. ئىگىلىنىشىچە، سەئۇدى ئەرەبىستان پادىشاھى سالمان ئىبنى ئابدۇلئەزىز خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭنىڭ ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى كۈچەيتىش توغرىسىدا يازغان خېتىنى تاپشۇرۇۋالغان. مەلۇم بولۇشىچە، شى جىنپىڭ ئۇچۇرىدا ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى كۈچلۈك ۋە پۇختا مۇناسىۋەتلەر ۋە بۇ مۇناسىۋەتلەرنىڭ ھەرقايسى ساھە ۋە ھەر دەرىجىلىك تەرەققىياتلىرى تىلغا ئېلىنغان. تۈركىيە پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان بوسنىيە گېرتسېگوۋىنانى زىيارىتىدە ئىككى دۆلەت ئارىسىدىكى سودا مۇنبىرىگە قاتناشقان بولۇپ، ئۇ سۆزىدە بۇ يىل 8-ئاي ئىچىدە بوسنىيە گېرتسېگوۋىنا بىلەن بولغان سودا مىقدارىمىز ئالدىنقى يىلدىكى ئوخشاش مەزگىلگە سېلىشتۇرغاندا 15% ئاشقان بولۇپ، 627 مىليون دوللار بولغان. بىز بۇ يىلنىڭ ئاخىرىغىچە 1 مىليارد دوللارلىق سودا مىقدارى نىشانىدىن ئېشىپ كېتىشىنى ئۈمىد قىلىمىز، دېگەن. ئەردوغان يەنە، بىز ھازىر بوسنىيە گېرتسېگوۋىنا ۋە تۈركىيە ئوتتۇرىسىدا كىملىك بىلەن ساياھەت قىلىشنى قارار قىلدۇق، دېگەن. ياۋروپا چېمپىيونلۇق بىرلەشمە مۇسابىقىسىنىڭ 2022-2023 پەسلى زور ھاياجان بىلەن باشلاندى. بۇ پەسىللىك مۇسابىقىنىڭ ھەل قىلغۇچ مۇسابىقىسى كېلەر يىلى تۈركىيە ئاتاتۈرك ئولىمپىك تەنتەربىيە سارىيىدا ئۆتكۈزۈلىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ مۇسابىقە پەسلى رونالدو دەۋرى ئاخىرلاشقان بىر پەسىل بولدى. كىرگۈزگەن توپلىرى، بۇزغان رېكورتلار ۋە ئېرىشكەن لوڭقىلار بىلەن ياۋروپا چېمپىيونلۇق بىرلەشمىسىنىڭ ئەپسانىۋى ئىسمىغا ئايلانغان پورتۇگالىيەلىك دەرىجىدىن تاشقىرى چولپان كرىستىيانو رونالدو 19 يىلدىن كېيىن تۇنجى قېتىم ياۋروپا چېمپىيونلۇق بىرلەشمىسىگە قاتنىشالمىدى. كرىستىيانو رونالدو بەلكىم ياۋروپا چېمپىيونلۇق بىرلەشمىسى تىلغا ئېلىنغاندا كىشىلەرنىڭ ئېسىغا تۇنجى بولۇپ كېلىدىغان پۇتبولچى بولۇشى مۇمكىن. ئۇ مانچېستېر بىرلەشمىسىگە يۆتكەلگەن بولۇپ، 2003-يىلى، 2004-يىلى مۇسابىقە پەسلىدىن باشلاپ ئىزچىل ياۋروپا چېمپىيونلۇق بىرلەشمە مۇسابىقىسىگە قاتنىشىپ كەلگەن. خەلقئارا شەرقىي تۈركىستانلىقلار تەشكىلاتى بىرلىكى رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان، بىرلىكنىڭ باش كاتىپى ئابدۇرېشىت ئىمىن ھاجى ۋە تاشقى ئىشلار مەسئۇلى نۇرمۇھەممەت تۈركىستاندىن تەشكىللەنگەن بىر ھەيئەت شەرقىي تۈركىستان خەلق دىپلوماتىيەسى پىلانىغا ئاساسەن، 2-سېنتەبىر مالايسىيا پايتەختى كۇئالا لۇمپۇرغا يېتىپ بېرىپ، خىزمەتلىرىنى باشلىدى. ھەيئەت تۇنجى بولۇپ مالايسىيا باش مىنىستىرلىكى دۆلەتلىك ئىقتىسادىي مەسلىھەت كېڭىشىنىڭ مەسلىھەتچىسى دوكتور ئابدۇرازاق بىلەن كۆرۈشتى. كۆرۈشۈشتە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى، خۇسۇسەن ئىسلام ۋە مۇسۇلمانلارنى باستۇرۇش قىلمىشلىرىنى تونۇشتۇردى. شۇنداقلا شەرقىي تۈركىستان دەۋاسىنى شەرقىي جەنۇبىي ئاسىيادا كۈن تەرتىپكە كەلتۈرۈش قاتارلىق مەسىلىلەرنى مۇزاكىرە قىلدى.